آل محمد اللهم بحق ياسين والقرآن الحكيم بحق طه والقرآن العظيم يا من يقدر على هوائج السائلين يا من يعلم ما في الضمير يا منفس عن المكروبين يا مفرج عن المغمومين يا راحم الشيخ الكبير يا رازق طفل الصغير يا من لا يحتاج الى تفسير بحق محمد وعلي والفاطمة الزهراء والحسن والحسين وذرية الحسين کریم اللہ اپنی قدرت عظمت رحمت نواز دئی محمد و آل محمد دی عصمت و طہارت نواز دئی بالعموم تمام مومنین و مومنات بالخصوص زوار غلام محمد خان دے خاندان دی زندگیاں دراز فرما رزق مال جان دی حفاظت فرما حوادثات زمانہ تو محفوظ فرما ارضی و سماویہ فات و بلیات تو محفوظ فرما انہی آزاداریاں ماتم داریاں قبول فرما اسے قبول فرما آجات شرعیہ پورے فرما اتفاق و اتحاد دنال زندگیاں گزارن دی توفیق عطا فرما دعائیں قبول فرما میرا اللہ محمد و آل محمد دواستا زیارت کربلا تو مشرف فرما رزق حلال وسیع عطا فرما محمد و آل محمد دواستا انہاں دے خاندان دے جملہ مرحومین نو جوار رحمت جگہ عطا فرما انہاں دے تمام صغیرہ کبیرہ گناہ معاف فرما جوار مظلوم کربلا جگہ نصیب فرما انہاں دی قبراں تے خصوصی رحمت نازل فرما میرا اللہ انہاں دے گھر دے وچ جتنے بیمار ہیں میرا اللہ بیمار کربلا دا صدقہ صحت کاملہ اجلا عطا فرما میرا اللہ محمد و آل محمد دا واسطہ انہاں دی دعائیں قبول فرما پروردگار ماتمی سنگت جاگیر عباس علمدار دے نوجوانوں دی زندگیاں دراز فرما میرا اللہ محمد و آل محمد دا واسطہ انہاں سیرت آل محمد چلن دی توفیق عطا فرما میرا اللہ محمد و آل محمد دا واسطہ حاضرین دیاں دعائیں قبول فرما امام زمانہ دا جلدی ظہور فرما کریم اللہ اپنی قدرت عظمت رحمت دا واسطہ معصوم علی اصغر دے تسے گلے دا واسطہ انہاں دی نیازاں اپنے دربار وچ قبول فرما میرا اللہ مظلوم کربلا دی آخری نماز دا واسطہ معصوم علی اصغر دے تسے گلے دا واسطہ جناب عباس دے کٹے بازواں دا واسطہ علی اکبر دی جوانی دا واسطہ سین زہرا دے دکھے پاسے دا واسطہ میرا اللہ ساڈی التجا نو اپنے مقدس بارگاہ چوں شرف قبولیت عطا فرما اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم خوش نودیے امام زمان بلند تر صلوات اللهم صل علی محمد پاک سیدات صلوات اللهم صل علی محمد ایک سال مسلسل شام دے وچ اورے آن رہا میڈا سار ویرن ایک سال مسلسل شام دے وچ اورے آن رہا میڈا سار ویرن ایک سال مسلسل شام دے وچ اورے آن رہا سار ویرانا ایک سال مسلسل شام دے وچ اورے آن رہا میڈا سار ویرانا ایک سال مسلسل شام دے وچ اورے آن رہا میڈا سار ویرانا ایک سال مسلسل شام دے وچ اورے آن رہا میڈا سار ویرانا ایک سال مسلسل شام دے وچ اورے آن رہا میڈا سار ویرانا ایک سال مسلسل شام دے وچ اورے آن رہا میڈا سار ویرانا دادا دے ڈساواں کیا تے کو دادا
ਡਸਾਵਾ ਕਿਆ ਤੈ ਕੋ ਕੁਲ ਸ਼ਾਮ ਡਿਠਾ ਮੈਂ ਡਸਰ ਵੀਰਣ ਇੱਕ ਸਾਲ ਮੁਸਲਸਲ ਸ਼ਾਮ ਦੇ ਸਾਲ ਮੁਸਲਸਲ ਸ਼ਾਮ ਦੇ ਉਰਿਆਨ ਰਿਹਾ ਮੈਂ ਡਸਰ ਵੀਰਣ ਇੱਕ ਸਾਲ ਮੁਸਲਸਲ ਸ਼ਾਮ ਦੇ ਉਰਿਆਨ ਰਿਹਾ ਮੈਂ ਡਸਰ ਵੀਰਣ ਸਲ ਸ਼ਾਮ ਦੇ ਉਰਿਆਨ ਰਿਹਾ ਮੈਂ ਡਸਰ ਵੀਰਣ ਇੱਕ ਸਾਲ ਮੁਸਲਸਲ ਸ਼ਾਮ ਦੇ ਉਰਿਆਨ ਰਿਹਾ ਮੈਂ ਡਸਰ ਵੀਰਣ ਇੱਕ ਸਾਲ ਮੁਸਲਸਲ ਸ਼ਾਮ ਦੇ ਉਰਿਆਨ ਰਿਹਾ ਸਰ ਵੀਰਣ ਜੈ ਹਾਲ ਚ ਮਿਲੇ ਹੈ ਪਾਕਰ ਦਾ ਤਡ ਚੋਲੇ ਤੋਂ ਵੱਧ ਜ਼ਖਮੀ ਹੈ ਜੈ ਹਾਲ ਚ ਮਿਲੇ ਹੈ ਪਾਕਰ ਦਾ ਤਡ ਚੋਲੇ ਤੋਂ ਵੱਧ ਜ਼ਖਮੀ ਹੈ ਇਹ ਚਾਦਰ ਵਿੱਚ ਹੁਣ ਡੇ ਚਾਦਰ ਵਿੱਚ ਹੁਣ ਡੇਕ ਤਸੇ ਨਹੀਂ ਲੁਕ ਸਕਦਾ ਮੈਂ ਡਸਰ ਵੀਰਣ ਇੱਕ ਸਾਲ ਮੁਸਲਸਲ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਉਰਿਆਨ ਰਿਹਾ ਮੈਂ ਡਸਰ ਵੀਰਣ ਇੱਕ ਸਾਲ ਮੁਸਲਸਲ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਉਰਿਆਨ ਰਿਹਾ ਮੈਂ ਡਸਰ ਵੀਰਣ ਇੱਕ ਸਾਲ ਮੁਸਲਸਲ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਉਰਿਆਨ ਰਿਹਾ ਮੈਂ ਡਸਰ ਵੀਰਣ ਮੁਸਲਸਲ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਉਰਿਆਨ ਰਿਹਾ ਮੈਂ ਡਸਰ ਵੀਰਣ ਇੱਕ ਸਾਲ ਮੁਸਲਸਲ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਉਰਿਆਨ ਰਿਹਾ ਮੈਂ ਡਸਰ ਵੀਰਣ ਇੱਕ ਸਾਲ ਮੁਸਲਸਲ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਉਰਿਆਨ ਰਿਹਾ ਮੈਂ ਡਸਰ ਵੀਰਣ ਕਰਬਲ ਤੋਲਾ ਜ਼ਿੰਦਾਨ ਤੇ ਸਜਾਦ ਰਕੋ ਵਿੱਚ ਤੋ ਰਹਿ ਗਏ ਕਰਬਲ ਤੋਲਾ ਜ਼ਿੰਦਾਨ ਤੇ ਸਜਾਦ ਰਕੋ ਵਿੱਚ ਤੋ ਰਹਿ ਗਏ ਕਿਵੇਂ ਸਾਰੇ ਚਾ ਕੇ ਸਲ ਸ਼ਾਮ ਦੇ ਉਰਿਆਨ ਰਿਹਾ ਮੈਂ ਡਸਰ ਵੀਰਣ ਇੱਕ ਸਾਲ ਮੁਸਲਸਲ ਸ਼ਾਮ ਦੇ ਉਰਿਆਨ ਰਿਹਾ ਮੈਂ ਡਸਰ ਵੀਰਣ
سال مسلسل شام مسلسل شام دے اوریا نریا مڈا سار ویرانا جڑی لا یاد لگے ہے بابے کو او ذرا بیتے کو بھول ویسے جڑی ذرا لگے ہے بابے کو او ذرا بیتے کو بھول ویسے اوندا سار بے شک مسلسل شام دے رہا مڈا سار ویرانا ایک سال مسلسل شام دے رہا مڈا سار ویرانا ایک سال مسلسل شام دے رہا مڈا سار ویرانا مسلسل شام دے اوریا نریا مڈا سار ویرانا ایک سال مسلسل شام دے اوریا نریا مڈا سار ویرانا ایک سال مسلسل شام دے اوریا نریا مڈا سار ویرانا ایک سال مسلسل شام دے اوریا نریا مڈا سار ویرانا ایک سال مسلسل شام دے اوریا نریا مڈا سار ویرانا ایک سال مسلسل شام دے اوریا نریا مڈا سار ویرانا ایک سال مسلسل شام دے اوریا نریا مڈا سار ویرانا ایک سال مسلسل شام دے